اس نی باہر آلی سائیڈ اپر وی دیوار بنسی۔ کافی بڑا ہال ہوئی گیا وا ہے اور ایکسکیویٹر جیڑی ہے نا، او ادھروں اپروں رستہ بنایا نے اس جگہ اپروں۔ اتھوں ایکسکیویٹر جیڑی ہے نا، اتھا آندی ہے اور ادھروں جیڑا نا، اجے می تکو سو کہ اسی ایکسکیویٹر وی لائی ہے اور ہلکی پھلکی بارش ہوئی ہے نا جیڑی راتی، اس نال تکو پانی فیر مڑی کے ادھروں اس جگہ نے وچ لا گیا وا ہے۔ اے تکنے پے او۔ بالکل مائنر جیا شکاف سی شروع چ، لیکن ودھنیاں ودھنیاں نا تکو کس لیول پر لا گیا وے۔ اسی ساون نیاں بارشاں نا، تے کچھ جگہ پر بارش ہونی ہے، کچھ جگہ پر نہیں ہونی ہے۔ اگے اسلام گڑھ سائیڈ پر گیا، ادھر کوئی بارش نہیں ہوئی بالکل۔ سو تکیا ہوا کہ ڈرائی سی سارا، لاسٹ ولاگ وچ دسیا سی، لیکن اس سائیڈ پر لگنا کہ راتی کوئی بارش ہوئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 19 جولائی اور دن ہے اتوار نا۔ اے تساں ہمارا سیکنڈ ولاگ تکی رہے ہو۔ فرسٹ ولاگ تساں کی اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ دتی سی کہ اس سائیڈ پر پیور مشین پہنچی گئی ہے۔ میرپور سائیڈ پر تساں کی پہلے ویو تکایا سی اور اتھے کس جگہ پر لائی ساری ڈیٹیلز تکی، اور اس ویلے تک اتھے PTR اور باقی جتنا بھی سامان ہے نا، رولر وغیرہ، او وی پہنچی گئے نے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی او دساں۔ اور اس تو علاوہ جڑے سائیڈاں نی کارنر سن، جس جس جگہ پر سلائیڈ ہوئی وی ہے، اس اس جگہ پر ادھر دیواراں وی بنن لگی ہیں۔ اور کس طرح جناب اے سارا اسفالٹ پروسیس ہوسی، ساری ڈیٹیل اس ولاگ نے اندر ہے۔ تساں اگر او نہیں تکیا، تساں لازمی جائی کے او ولاگ تکنا ہے۔ اور اس ویلے میں موجود ہاں میرپور سائیڈ نا جڑا انٹری پوائنٹ ہے اس نے اپر۔ بالکل جناب جڑا 100 میٹر نا جڑا بنایا سی نا انہاں فرسٹ سٹارٹنگ وچ انٹرنس اس نے اپر۔ اور ادھروں میں ولاگ سٹارٹ کری رہیا، اس نی ریزن یہ ہے کہ میں اپڈیٹ بنائی کے آیا ہاں اسلام گڑھ سائیڈ اپروں اور اس جگہ پر پہنچے ہاں اور ادھروں کنٹینیو کری رہیا میرپور سائیڈ نا جڑا ولاگ ہے نا اس کی۔ اور جانے آں جناب تساں کی ساری ڈیٹیل دینے آں کہ اس سائیڈ اپر کیا صورتحال ہے کمے نی اور کس جگہ تک جڑا نا نالیاں نا کم کمپلیٹ ہوئی گیا ہوا ہے اور اس ویلے کمے نی کیا اپڈیٹ ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو تاکہ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں کی سب تو پہلے ملی سکے۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، پلی نمبر 2 پر گزرے ہیں اور جائی رہے ہیں پلی نمبر 1 والی سائیڈ پر۔ اور تکنے کہ اج کھدائی نا کم جڑا او کتھا تک پہنچیا۔ موسم بھی خراب ہے اور اچھنے آلے کچھ دناں چ نا شدید ترین جڑی بارش ہے نا، او بھی دسی ہے کیونکہ مونسون سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اور اگر بارشاں زیادہ ہوئی گئیاں تاں پھر تاں نالیاں نا کم جڑا نا اس نے کافی ڈسٹربنس ہونی ہے۔ لاسٹ ٹائم تساں تکیا سی کہ بارش ہوئی سی تاں جتنا پانی سی نا او سارا نالیاں نے اندر بھرن گیا سی، اور پھر اس کی پانیاں کی کڈنا اور سارا اپنا کم کنٹینیو کرنا کافی زیادہ ٹائم جیڑا نا اس وچ لگی جانا ہے۔ اور اس ویلے جیڑی کمے نی صورتحال ہے نا، تساں کی دساں، جس طرح کہ تساں لاسٹ ولاگ ماڑا تکیا ہوسی کہ اسلام گڑھ سائیڈ اپروں اسفالٹ پروسیس جیڑا ہے، او کنٹینیو ہونے آلا ہے پلائی موڑ اپروں، اور مشین بھی اس سائیڈ اپر پہنچی آئی ہے، جس طرح کہ تساں میں سٹارٹنگ وچ ہی دسیا ہوا ہے۔ تے ایہی ہے کہ جناب، 14 اگست نی تیاری ہے کہ 14 اگست تک جیڑا نا اس کی نا مکمل کرنا ہوا جناب۔ اور اہلا ایریا جیڑا نا، اے رہی گیا ہوا ہے ایک سائیڈ اپروں، اے جیڑا سائیڈ تک لنگھی نا، جدھروں پہلے ہی نا نالی نا کم سٹارٹ کیتا سی۔ اور اس سائیڈ اپر اجے انہاں دیوار بنانی ہے، بلکہ ادھروں انہاں کھولی کے نا تے ادھروں کٹنگ کری چھوڑی ہے۔ اے تکو ہاں۔ اے او جگہ سی جتھوں سلائیڈ ہوئی سی، واحد ایہی جگہ ہے جتھوں زیادہ سلائیڈ ہوئی سی۔ اے تکنے پے ہو، اس جگہ پر ہن ویسے جیڑا نا کنڈے شنڈے سٹے نے تاکہ ادھروں کوئی گڈی وغیرہ جیڑا نا او اس سائیڈ نہ اچھے۔ باقی اے سائیڈ کافی زیادہ گہرائی سی اتھے، اور ادھروں ہن اس کی کلیئر کرنے واسطے نا اس نی باہر آلی سائیڈ اپر بھی دیوار بنسی۔ کافی بڑا ہول ہوئی گیا ہوا ہے، اور ایکسکیویٹر جیڑی ہے نا، او ادھروں اپروں رستہ بنایا نے اس جگہ اپروں۔ اتھوں ایکسکیویٹر جیڑی ہے نا، اتھا آندی ہے، اور ادھروں جیڑا نا، اجے وی تکو تساں کہ اسی ایکسکیویٹر وی لائی ہے، اور ہلکی پھلکی بارش ہوئی ہے نا جیڑی راتی، اس نال تکو پانی پھر مڑی کے ادھروں اس جگہ نے وچ لا گیا ہوا ہے۔ اے تکنے پے ہو۔ اے جگہ اک جیڑی ہے نا زیادہ پرابلم کری رہی ہے میرپور سائیڈ اپر۔ باقی جیڑا ایریا ہے نا او سارا تقریباً ٹھیک ہے۔ باقی ادھروں جیڑی بھرائی ایریا ہے نا، انہاں کافی زیادہ پائی ہے، اسے وجہ تو کہ ادھروں اے پانی نا جیڑا ایگزٹ ہے نا او بند ہوئی سکے۔ لیکن اے تکن لگے ہوئے ہن کچی مٹی ساری رڑی ہے۔ اگر ہور مزید بارشاں ہوئیاں نا تے اے سارا جیڑا نا اے ادھروں اس نے نالوں گیپ آئی گیا وا، اے سارا جیڑا نے بن لگا جاسی۔ اور اس سائیڈ اپر بھی کافی تگڑی جیڑی دیوار ہے نا او بنسی، تے پھر مڑی کے اس نے اندر بھرائی پیسی، تے ادھروں بیریئر لگسی، تے اے روڈ نا جیڑا نا لیول او فائنل ہوسی۔ اے ساری اپڈیٹ تکی ہے جناب تساں، جس جگہ پر شگاف پیا سی، بالکل مائنر جیا شگاف سی شروع چ، لیکن ودھنیاں ودھنیاں نا تکو کس لیول پر لا گیا وے۔ باقی ہن اس نی اپوزٹ سائیڈ اپر تساں دساں نا، تے ادھر وی جناب ہن نالیاں نا کم جیڑا نا او کنٹینیو ہے۔ او جیڑی راتی بارش ہوئی ہے، لگنا کچھ جگہ پر بارش ہوئی ہے، کچھ پر نہیں ہوئی بارش، اور ادھر بارش جیڑی ہے نا، لگنا کہ کافی زیادہ ہوئی ہے۔ او ہو ہو ہو، ادھروں جتنا وی ہے سی نا فلو پانی ہے نا، او سارا اس جگہ پر آئی گیا ہے۔ اور ہن اسی ادھروں ہول کری کے نا نالی جی بنانے پے، اور ادھروں پانی اے تکو کتھے تکر گیا ہوا ہے۔ اسی ساون نیاں بارشاں نا، تے کچھ جگہ پر بارش ہونی ہے، کچھ جگہ پر نہیں ہونی ہے۔ اگے اسلام گڑھ سائیڈ پر گیا، ادھر کوئی بارش نہیں ہوئی بالکل۔ سو تکیا ہوا کہ ڈرائی سی سارا، لاسٹ ولاگ وچ دسیا سی، لیکن اس سائیڈ پر لگنا کہ راتی کوئی بارش ہوئی ہے۔ اور کیونکہ یہ جگہ اینڈ سی نا، اپروں جیڑا نا او سارا پانی اتری آیا ہوا ہے، لیکن اس جگہ پر آنی کے اینڈ ہوئی گیا ہوا ہے۔ چلو فی الحال اے لگے نے ادھروں، اے ہول کری کے اسی سارے کی ایگزٹ کرسن۔ اوہے گل جیڑی میں اچھنے بانا سا تساں کی کہ پرابلم مین یہی ہے کہ بارشاں جیڑیاں زیادہ ہوئی گیاں نا، تے پھر بڑا مشکل ہوئی جانا وا نظام سارا۔ اے ہی صورتحال بننی ہے، اے جیڑی اس ویلے بنتی پئی۔ اجے بالکل مائنر جی بارش ہوئی ہے، کوئی اتنی خاص بارش نہیں ہوئی، لیکن اگر زیادہ طوفانی بارشاں ہوئیاں ساون نیاں تے پھر بڑا مشکل ہے۔ باقی اے پارلی سائیڈ جیڑی تساں دسی نا، اس نے وچ دیوار بنانے سے تکن لگے ہوساں، پتھر جیڑے نا کافی بڑی تعداد وچ اس جگہ پر لئی آندے نے۔ باقی اچھو ہن اگے جلنے آں اور دسنے آں تساں کی کہ اس سائیڈ پر اس ویلے کیا اپڈیٹ ہے۔ جس جگہ چ پانی کھلتے ہے نا، اس لائن وچ تکن لگے ہوساں کہ بیس ایریا نا، او بنان لگے ہوئے نے، بالکل سریا جیڑا نا، او فٹ ہوئی رہیا ہوئے۔ لین نی کنکریٹ جیڑی ہے نا، او ادھروں فائنل ہوئی ہوئی ہے، اور باٹم جیڑی ہے نا کنکریٹ، او اس جگہ تک مکمل ہے۔ اے تکنے پے ہو نا، اس تو پچھے تک جیڑا نا ہن سائیڈ نا جالا جیڑا نا اس کی فائنل کرن لگے ہوئے نے۔ اور سامنے تساں کی نظر آئی رہیا ہے لوڈر جیڑا خراب ہویا سی بڑا، اس کی وی سیٹ کیتا نے۔ اور اج لوڈر نی مدد نال جیڑا نا ادھروں شٹرنگ پلیٹاں چائی کے تے اگلے سٹیپ وچ لے کے آئی رہے نے۔ جتھے تک انہاں فائنل کیتے ہویا ہے باٹم، اتھے تک اج سائیڈ وال جیڑی ہے نا، او وی فائنل کری چھوڑسن۔ اور فیر مڑی کیا ہے، اے سارا ایریا جیڑا ہے اس نا باٹم جیڑا فائنل ہوسی اور اس جگہ پر کنکریٹ ہوسی اور فیر مڑی کے اس نی سائیڈ وال اور اگے بس اک سٹیپ جسٹ رہی گیا ہوا ہے اگے۔ اور ادھروں پانی شانی کڈی کے صفائی کری کے تے فیر اس سائیڈ پر اگے سریا نا کم سٹارٹ ہوسی۔ سیکنڈ ٹائم کنکریٹ ہونی ہے اور مڑی کے اس نی سائیڈ وال جیڑی ہے نا، او لائی کے فرسٹ ٹائم جیڑا نیکسٹ سٹیپ پر لئی جانے اور فیر اس نا لیول کری کے، فائنل کری کے اس نی پیکنگ اور اس تو بعد فیر مڑی کے اس نی کنکریٹ ہونی ہے۔ موسم اس ویلے وی بڑا آلودہ ہے، کسا ٹائم وی بارش لئی سکنی ہے۔ اے دیکھنے پے ہو۔ کیونکہ گزشتہ جیڑا اک ہفتہ گزاریا ہے نا، او شدید ترین گرمی نا گزاریا ہوا ہے۔ اور ہن بارشاں سٹارٹ ہوئی جاسن، حبس سٹارٹ ہوئی جاسی، کیونکہ ساون جیڑا ساون اس پتہ ہے نا کہ گرمی تو زیادہ جیڑا حبس ہے نا، او زیادہ تباہی کرنا ہوا ہے۔ اے ساری اپڈیٹ تساں ادھر نی تکی ہے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں اور کل جیڑا ٹاپ تساں کی دسیا سی نا، بالکل ریڈی کیتی سی جیڑا کنکریٹ اس ہے، اس نا تکنے آں جلی کہ اس نی کنکریٹ فائنل کیتی ہے یا نہیں۔ اور دوسری سائیڈ جدھر کل کھدائی شروع کیتی سی، اس نی ساری صورتحال وی تکنے آں کہ اس سائیڈ اپر کتنا کہ پانی جمع ہویا ہوا ہے۔ فائنلی ہن دوسری سائیڈ آئی گیا، جدھروں کل کھدائی شروع سی۔ اے دیکھنے پے ہو نا، اے سامنے بلاک فیکٹری کولوں اس جگہ پر کل کھدائی شروع کیتی سی اور لین نی کنکریٹ جیڑی ہے نا، او فائنل کیتی سی، تکن لگے ہو، لیکن تکو اس کنکریٹ نا کیا حال ہوئی گیا۔ اس سائیڈ بڑی بلاکنگ ہوئی گئی ہے اور ہن ادھروں تاں نالی وی نہیں بنی سکنی کہ اس پانیاں کی کڈیا جائے، لہذا ہن ایکسکیویٹر کھدائی تو پہلے نا اس نے چوں پانی کڈسی۔ اے نقصان ہونا کہ بارش ہوئی جائے تو سارا نظام خراب ہے، اور اسپیشلی جیڑا کم ہے نا، کھدائی نا، ظاہری گل ہے، نالی وچوں بنتی ہے نا، ادھروں پانی اچھنا نا، تے اتھا آنی کے مڑی کے سارا نظام خراب ہوئی جانا۔ اے ہن ایکسکیویٹر آئی گئی ہے، اسی ایڈجسٹ کرن لگے نے، اور ادھروں ہن پانی کڈی کے تے تکنے باہر سٹنا ہے۔ اے پنجے کھل گئے۔ چلو۔ اگے اساں تکنے ہونے ساں کھدائی، اج تک اساں پانی کسے کڈائی۔ اے کدھر جاسی؟ او بکٹ ہی تھوڑی لیک ہے، تاں مارے پانی بگنا پیا۔ او دوئے پاسے جائی کے سٹن لگے۔ ہن اتھوں رڑسی سڑکے چ۔ اے اپڈیٹ تساں تکن لگے او میرپور سائیڈ نی، اور دیکھو جناب کہ بارشاں نی وجہ تو جتنا نظام ہے سی نا، وہ سارا ڈسٹرب ہو گیا۔ انہوں نے اسی پانی کی سارے کی جب تک نکلنا نہیں، تب تک اگے کھدائی جیڑی ہے نا، وہ نہیں کنٹینیو ہون لگی۔ اسے لائن وچ اج اس تو اگلا جڑا سٹیپ ہے نا، اس نے سریا لگن لگیا ہوا ہے اور بڑی تیزی نال جناب اس جگہ تک سائیڈ وال جڑی ہے نا، اس کی فائنل کرنے نے چکراں چ ن اور ادھر جڑا نا اس نا باٹم ہے، اس کی اج لیول کر چھوڑسن۔ بالکل بلاک فیکٹری نے جڑی، اس نے بالکل دروازے پر آئی گئے۔ کل اتھوں کھدائی شروع کیتی سی اور اے سارا ایریا کل کھدائی کیتی سی اس جگہ تک، اور اس نی لین نی کنکریٹ بھی راتی فائنل کر چھوڑی سی، لیکن بارش نی وجہ تو تساں تکیا کہ کافی زیادہ ہن مشکلات ہن۔ دوئے سائیڈاں جڑیاں نا، دوواں نی اینڈنگ جڑی ہے نا، رکی گئی ہے۔ اور ادھروں ہن اس پانیاں کی باہر کڈسن، پانی کڈی کے مڑی کے اس تو بعد پھر کھدائی نا جڑا اج نا ٹارگٹ ہے نا، وہ شروع کرسن۔ لیکن موسم جڑا نا، وہ کوئی ساتھ نہیں دے رہیا۔ اج بھی جڑا ابر آلود ہے۔ ہن تکنے آں کہ مزید اگے کیا صورتحال ہونی ہے۔ اکبر بھائی دی گریڈ۔ ٹھیک ہو؟ ادھر جناب ساری سائیڈ وال فائنل اور ادھر بھی ساری فائنل اور اج نیکسٹ لیول ہے جناب، ٹاپ جڑا نا، وہ شروع ہوئی گیا ہوا ہے۔ اور کل والا جڑا تساں دسیا سی نا، بالکل ریڈی چھت، اس نے اندر کنکریٹ مکمل ہوئی گئی ہے اور اس ویلے اس نے سائیڈاں پر تکن لگے اساں کہ ریتا شیتا پانے پہ ترائی شرائی پر اس نے پانی کھلاسن۔ اس سائیڈ پر تساں پتہ نا سٹارٹ کیتا سی، یہ ساری سائیڈ وال جڑی نا اتنی فائنل ہے اور اس سائیڈ پر جڑا چھت ہے نا، اس نا اج دوسرا سٹیپ جڑا ہے وہ فائنل ہوئی گیا ہے اور تیسرے سٹیپ نی اس ویلے شٹرنگ جڑی ہے نا، وہ سائیڈاں آلی بھی فائنل ہے، بس ٹاپ جڑا نا اس نے اوپر سٹیل لائی کے اور اس نے اندر پائپ جڑے نا وہ فٹ کرن لگے ہوئے نے۔ جی جناب، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے۔ بارشاں نی وجہ تو نظام اج کافی ڈسٹرب اور کھدائی جڑی اجے تک سٹارٹ نہیں ہوئی سکی۔ فی الحال پانی کڈن لگے ہوئے ہیں۔ اس تو بعد سائیڈ وال نی جڑی شٹرنگ ہے نا، اس کی بھی اگے شفٹ کری رہے ہیں۔ اور باقی جڑا باٹم جڑا ہے، وہ بھی بنن لگے ہوا ہے۔ اور اس سائیڈ پر جڑا تیسرا سیگمنٹ ہے نا، اس نے اندر اس ویلے چھت کی بالکل فائنل کیتے ہیں اور اج اس نی کنکریٹ بھی جڑی ہے نا ہوئی جاسی اور اس ویلے پائپ وغیرہ لان لگے ہوئے ہیں۔ باقی پارلی سائیڈ نی تساں کی ساری ڈیٹیل جڑی ہے نا، او دسی ہے۔ تے اسے نال ہن اج نے ولاگ کی اتھی اینڈ کرنے آں، کیونکہ پسینے نال نا حبس اتنا ہے کہ بری حالات ہوئی ہوئی ہے۔ ہن میں کہا پھر اینڈنگ جڑی ہے نا، غصہ پھر دوبارہ تو سیلفی سٹک کرنی پیسی اور اس وجہ تو جڑا نا اتھی ولاگ اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جڑی بھی اپڈیٹ ہوئی تساں نال لازمی شیئر کرساں۔ تے اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھیا کرو۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے اپنا خیال رکھیو۔ تے اللہ سوہنے نے حوالے۔